اسلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو ۽ اسان سان گڏ ان بليٽن ۾ ساٿ ڏيندي پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائين تي. ڪراچي ۾ سيڪيورٽي فورسز جو آپريشن، 7 ڀارتي حمايتي يافته دهشتگرد مارجي ويا، هڪ جوان شهيد. I S P R طرفان جاري ڪيل پڌرائي مطابق دهشتگردن جي موجودگي جي ڳجهي اطلاع تي فورسز ڊيرا اسماعيل خان جي علائقي ڪلاچي ۾ آپريشن ڪيو. آپريشن دوران ڀارتي حمايت يافته 7 دهشتگرد مارجي ويا، دهشتگردن سان وڙهندي نائڪ ياسر خان شهادت ماڻي. اسٽيٽ بئنڪ نئين مانيٽري پاليسي جو اعلان ڪري ڇڏيو، وياج جي شرح ۾ 50 بيسس پوائنٽ جي گهٽتائي، وياج جي نئين شرح 10.5% مقرر ڪئي وئي. وزيراعظم پاران بجلي جي ٽرانسميشن ۽ پيداواري ڪمپنين جي نجڪاري واري عمل کي تيز ڪرڻ جي هدايت، وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ بجلي شعبي ۾ سڌارن بابت جائزه اجلاس ٿيو. وزيراعظم کي پاور سيڪٽر روڊ ميپ اڳڀرائي بابت آگاهي ڏني وئي، وزيراعظم شهباز شريف چيو آهي ته ڊسڪوز ۽ جنڪوز جي نجڪاري سان بجلي جي ثابتي مارڪيٽ جي جوڙجڪ ئي توانائي جي مسئلن جو پائيدار حل آهي، نظام کي جديد دور سان هم آهنگ ڪرڻ لاء بيٽري انرجي اسٽوريج سسٽم ضروري آهي، پبلڪ پرائيويٽ پارٽنرشپ ۽ نجي شعبي کي شامل ڪرڻ لاء ڪم شروع ڪيو وڃي. اوگرا ايل اين جي جي قيمت ۾ گهٽتائي ڪري ڇڏي، ڊسمبر لاء ايل اين جي قيمت ۾ گهٽتائي، نوٽيفڪيشن به جاري، نوٽيفڪيشن مطابق ايل اين جي جي قيمت ۾ 5.90% تائين گهٽتائي ڪئي وئي، سوئي نادرن لاء ايل اين جي جي نئين قيمت 11.83 ڊالر في M M B T U ۽ سوئي صدرن لاء ايل اين جي نئين قيمت 10.78 ڊالر في M M B T U مقرر. اڳوڻي وزيراعظم جي ڀيڻ عليما خان چيو آهي ته باني پي ٽي آء سان ملاقات لاء سڀاڻي ٻيهر اڊيالا جيل وينداسين ۽ اتي ويهنداسين، اسان جي ملاقات نٿا ڪرائين پاڻي هارين ٿا. اڳوڻي وزيراعظم جي ڀيڻ عليما خان چيو آهي ته باني پي ٽي آء سان ملاقات لاء سڀاڻي ٻيهر اڊيالا جيل وينداسين ۽ اتي ويهنداسين، اسان جي ملاقات نٿا ڪرائين پاڻي هاري ڇڏين ٿا. هي ڇا به ڪن اسان پنهنجي مقصد تان پوئتي نه هٽنداسين. راولپنڊي ۾ عدالت ٻاهران ميڊيا سان ڳالهائيندي عليما خان وڌيڪ چيو آهي ته باني پي ٽي آء جي ٽيم ئي اسان جي ٽيم آهي، Aleema Khan group ۽ Bushra Bibi group propaganda آهي، شير افضل مروت کي سنجيده وٺندڙن تي حيرانگي آهي. اسلام آباد هاء ڪورٽ جي جج justice Tariq Jahangiri chief justice Islamabad high court مٿان بي اعتمادي ظاهر ڪري ڇڏي. جعلي ڊگري ڪيس ٻي بينچ کي منتقل ڪرڻ جو مطالبو، اسلام آباد هاء ڪورٽ ۾ ڪيس جي ٻڌڻي جسٽس طارق جهانگيري پاران چيف جسٽس سرفراز ڊوگر جي بينچ ۾ شامل ٿيڻ تي اعتراض، جسٽس طارق جهانگيري چيو آهي ته اوهان مون کي عدالتي ڪارروائي کان روڪيو جيڪو عدالتي تاريخ ۾ ڪڏهن ناهي ٿيو، ائين ته ڪنهن پٽيوالي کي به ڪم کان ناهي روڪيو ويندو. Chief justice Sarfraz Dogar remarks ڏيندي چيو آهي ته اوهان کي انصاف ائين ئي ملندو جيئن ٻين کي ملندو آهي، عدالت ايندڙ ٻڌڻي تي ڪراچي يونيورسٽي جي رجسٽرار کي طلب ڪري ورتو. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته شرمندگي وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته شرمندگي جي ڳالهه آهي ته پوليو جو مرض رڳو پاڪستان ۽ افغانستان ۾ آهي، ٻين اسلامي ملڪن ٻارن کي ڦڙا پياري وائرس مان نجات حاصل ڪئي آهي، پوليو وائرس جو خاتمو حڪومت جي ترجيح آهي، والدين تعاون ڪن، مهم دوران غفلت ڪندڙن آفيسرن خلاف ڪارروائي ڪئي ويندي، ڪراچي ۾ پراڻي حاجي ڪئمپ ۾ ٻارن کي ڦڙا پياري پوليو خلاف مهم جو افتتاح ڪرڻ بعد ميڊيا سان ڳالهائيندي وڏي وزير وڌيڪ چيو آهي ته سنڌ ۾ هلندڙ سال پوليو وائرس جا 9 ڪيس رپورٽ ٿيا، آخري ڪيس بدين ۾ ظاهر ڪيو ويو، پوليو خلاف مهم 21 ڊسمبر تائين جاري رهندي. صوبي ۾ 1 ڪروڙ 6 لک ٻارن کي ڦڙا پياريا ويندا، پوليو ورڪرز جي حفاظت لاء 21,000 پوليس اهلڪار مقرر ڪيا ويا آهن. وفاقي وزير مصطفيٰ ڪمال چيو آهي ته پاڪستان کي معاشي بحران مان I M F نه ڪراچي ڪڍي سگهي ٿو، پاڪستان جي 50% کان وڌيڪ برآمدات ڪراچي مان ٿيندي آهي. ترقي يافته ملڪن ۾ مقامي حڪومتن جو نظام آهي، اسان وٽ مقامي حڪومتن جو نظام فراڊ آهي. ڪراچي ۾ تقريب کي خطاب ڪندي وفاقي وزير مصطفيٰ ڪمال چيو آهي ته ايم ڪيو ايم واحد پارٽي آهي جنهن ليڊر کي فارغ ڪيو، اسان به جي ڀائي جي ڀائي ڪندا هئاسين، اسان اهي ڪم ڪيا جيڪي ملڪ اندر ڪير به تصور نٿو ڪري سگهي، اهو نٿو چوان ته اسان سڀ سٺا ماڻهو آهيون پر سمورن خراب ماڻهن مان ڪجهه گهٽ خراب آهيون. ڪراچي لاء ڊبل ڊيڪر بسون بندرگاهه تي پهچي ويون. سينيئر وزير شرجيل ميمڻ ڪراچي جي عوام کي خوشخبري ڏيندي چيو آهي ته ڊبل ڊيڪر بسون جلد ڪراچي جي روڊن تي آڻينداسين، ڪراچي جي ماڻهن لاء اها وڏي خوشخبري آهي. سون جي قيمت ۾ وڏو اضافو، پاڪستان ۾ 24 ڪريڪٽ سون جي في تولو قيمت ۾ 2600 رپيا اضافو، سون جي في تولو قيمت 4,54,862 رپين تائين پهچي وئي، 10 گرام سون جي قيمت ۾ 2229 رپيا اضافو، 10 گرام سون جي قيمت 3,99,970 رپيا ٿي وئي. ٽنڊي الهيار ۾ ٽريڪٽر ٽرالي بجلي جي تار سان ٽڪرائجي وئي، ڊرائيور فوت، سلطان آباد ٿاڻي جي حد ڳوٺ دتو ڪالرو لنڪ روڊ تي ڪمند سان ڀريل ٽريڪٽر ٽرالي بجلي جي تار سان ٽڪرائجي وئي، ڪرنٽ لڳڻ سبب ڊرائيور ڌڻي بخش لغاري سخت زخمي ٿي پيو، جنهن اسپتال ۾ علاج دوران دم ڌڻي حوالي ڪيو. پليجاڻي اسٽيشن ڀرسان ريل گاڏي جي ٽڪر ۾ جوان فوت، ڪراچي کان پشاور ويندڙ رحمان بابا ايڪسپريس جي ٽڪر ۾ جوان گڊو ڪولهي فوت ٿي ويو، اکين ڏٺن شاهدن جو چوڻ هو ته نوجوان کي ڪنن ۾ هينڊ فري لڳل هئي جيڪو ريلوي ٽريڪ ڪراس ڪري رهيو هو ته ريل گاڏي جو ٽڪر لڳڻ سبب فوت ٿي ويو. جمال شاهه ۾ نوجوان مبينا طور ڦاهو کائي آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ بشام خان رنج رهواسي 26 ورهين جي صلاح الدين گهر اندر ڦاهو کائي زندگي جو انت آندو، ڪوٽ غلام محمد ۾ شادي شده ناري مبينا طور خودڪشي ڪري ڇڏي، ڳوٺ عبدالله برگڙي ۾ 20 ورهين جي شيرمتي ڪيسري زال نارو ڪولهي گهرو اڻبڻت تان ڦاهو کائي آپگهات ڪيو، اسپتال مان ضروري ڪارروائي بعد لاش وارثن حوالي، گهر ۾ ڪوهرام اچي ويو. حيدرآباد ۾ وين اندر گئس سلينڊر ڦاٽڻ سبب زخمي ٿيل نينگر فوت، فوتين جو انگ وڌي ٻه ٿي ويو، 12 ورهين جي علي جان عباسي ڪراچي جي اسپتال ۾ زخمن جا سور نه سهندي زندگي جي جنگ هارائي ويو، گذريل ڏينهن سندس والد حيسڪو جو ڪئميرامين عبدالمجيد عباسي به ڪراچي اسپتال ۾ فوت ٿي ويو. سجاول ۾ کلي ڪچهري ۾ پيرسن مٿان تشدد ڪندڙ وڌيڪ ٽي جوابدار گرفتار، پوليس جوابدارن قادر بخش جت، صدام جت ۽ عرس جت کي حراست ۾ وٺي لاڪ اپ ڪري ڇڏيو، ڪجهه ڏينهن اڳ صوبائي وزير شاهينه شير علي جي کليل ڪچهري دوران پيرسن رجب ميمڻ مٿان تشدد ڪيو ويو هو، پيرسن مٿان تشدد واقعي ۾ اڳ گرفتار چار جوابدار ضمانت تي آزاد ٿيل. شاگرد اڳواڻن غني امان چانڊيو ۽ سرمد ميراڻي جي ضمانت ۾ 21 جنوري تائين واڌ، سنڌ هاء ڪورٽ ۾ ضمانت جي درخواست تي ٻڌڻي، غني امان، سرمد ميراڻي ۽ وڪيل پيش، عدالت پاران سرڪاري وڪيل کي ايندڙ ٻڌڻي تي ڪيس جي تياري ڪري اچڻ جي هدايت.